السلام عليكم ورحمة الله، ومرحبا بكم في لعبة الرعب Missing Hiker. تقريبا دي الشخص اللي بتسلق الجبال وحجب الشكل ده. ديسمبر 1994. My brother Ethan is missing for around 24 ساعة. He went on a hiking trip near the Red Mountain. He should have come home yesterday. I went to the local police. They said they don't have the resource for search right now. So I decided to take matter into my own engineer. ما عارف، لكن على السلج ده عامل زي النجوم، اقدر اسوق. ايوه. زي السرعة دي يا اخي. انا في الطريق بين الوديان والجبال نحو الثغور والوديان. انا قادم اليك يا اخي ايسن، اصمت قليلا، البوليس خزلتنا. لا بوليسيا، ايوه هناك في محطة. قال لك I should park at the gas station, ask if they saw my brother. Okay, I will park and هنا B. Press E to exit the car. اضغط E للخروج من السيارة. Press F flashlight. ايوه شوف العربية دي كيف جامدة يا زولك، حديدة نظيفة. نشوف عمك ده. سبع ايام، 24 ساعة. ما الواقف كده زول ده. نتكلم معه. What do you want؟ انا ابحث عن اخي. He went missing in hiking. Sorry to offend you pa. But that is not my problem. يا علم ليه يا أخي كده. Also you shouldn't just run to approach people like that. عمك ما دارني أسأله أتكلم معه. Especially in this area. ليه المكان ده فيها شنو؟ What do you mean؟ هاي المكان ده شنو؟ وريني. I work pretty late. I just wanna grab some snacks and beers and drive home. I'm not in the mood to talk with people I don't know. Yeah. I understand. Sorry for bothering you. لا عندي، لو عندي سكين كان طعنتك يا باطل. كيف. ما داري اتكلم معايا، بيديني معلومات مفيدة. كان اشوف عمك ده بيرده بيعمل نفس الحركات. What can I do for you sir? I'm searching for my brother. He was hiking around this area. How does your brother look like? He has brown hair, pretty tall. He has also green back. Let me think for a second. فكرته. Yes, I think I saw your brother. He came in here and bought a few things, some water and a few snacks. You are trying to find him. Have you told the police already? Yes, I did. In fact, but they said they don't have the resource for search. They said they only start a search if a person is missing for than 24 hours. المفروض الذول بيختفي يبحثوا عنه سريع، مش بعده 48 ساعة. على كل حال، It is not the first time someone went missing in this area. At least a handful of people went missing there the last decade. People talk a lot. I have heard rumors that there are strange screams and weird noises coming from the woods. So you should be careful, especially going there at this time of night. I love night. there is a road right behind the gas station leading to the mountain. Sags, I will make sure to stay safe. Take care, buddy. You too, buddy. دقيقة. ما عندك سكين يا مان؟ ضرب عن الزول ده. واقف لنا كده. بس كان كنت متساعد زي عمك ده ماله. طيب قال لي ورا الهناية ده في طريق، حاجة هنا استعملها. قال هنا في طريق خلف الهناية ده. نشوف، يمكن اشوف اخوي ده بيجاي. يا الاخو
كان قريب امرق يا الله اخوك، امرقنا يا اخي، قالوا بجاي في مصايب جد ما بتنفع معانا. ما بقدر امشي سريع، اسرع يا اخي. ايسن ايسن، I'm coming for you my brother. انا قادم من اجلك اخي، انا واخي. قد نظرت منا الايام قلبا معطاء بسام، لن نستسلم للالام. Oh, my brother Ten looks entirely different. I should still take a closer look. دي خيمة أخوي طبعا. Closer look أكتر من كده، كيف closer look؟ نظرة غريبة قال داري تفقد عن قرب. ما في حاجة ها؟ خيمة كان واسع يا أخي، مش على وين؟ جاتني قشعريرة بسبب المكان الواسع ده. يا ربي كان مفروض في حاجة أشيلها قد إن نرجع نتفقد. ليلة غمرية خالية. اختبلك يا أخ، لا إله إلا الله محمد رسول الله. Who the fuck are you? You scared the shit off them. تخوفتني يا أخ. I scare you. I almost had a heart. الله بجد يا أخ، يا رب تجيني هنا يا غلبية. What do you want? I hope you are not someone kind pervert. I'm not. I'm searching for my brother. He was hiking. Have you seen him? I haven't seen him. Wait, you don't even know how he looks like. Kazabita. I'm just a guy, some guy that likes to hike in the woods and sleep in a tent, freezing condition. Billahi. انت مثير للريبة يا اخوي. I haven't seen anyone in the days. I understand. You are planning to go deeper into the forest. It was too dangerous to go deeper into the forest at night. But I'm not going to stop you. I just want to sleep now. Also, one last thing. Don't creep up a tent in the woods at night ever again. I almost would have shot you. معنى عندك مسدس. Well, I guess I'm glad you didn't. لا انت مثير للريبة يا اخوي. انت ذاتك داير طعنة، انت وشك السمح ده اللي عامل كيف. طيب نمشي بالاتجاه ده، نتابع في طريقنا. قال المكان خطر، كان ما عندك مسدس ولا اي قطعة تحمي بها نفسك، ما ينصحنا نمشي بالمكان ده، لكن نحنا حنمشي على كل حال. شكله أخوي غبي بما فيه الكفاية، وأنا غبي أكتر منه عشان أتبعه. ها ها ها. ده صوت وقع على الأقدام. ما في حاجة. Oh, it's getting really cold. I should set up my tent on the left side of the road. Left side, big guy. Aywa. My fingers are pretty numb. It's hard to build a tent. قال الجو بارد وصابعينه ما قادر يستخدمون عشان يبني ال... عن سريع سريع نزل الخيمة دي، ما بعرف يا من. المهم الله يدخلنا للخيمة ده ما ببشر على خير اصلا. قوم حس تجينا حاجة كده فجأة. It is cold but I'm feeling sleep slowly. ايوة عمك اداها غيلولة خفيفة كده. بسم الله ما نصحى نلقى لنا حاجة في وشنا. يا الله امك قللة في زوجة دي كورك. Not sure if what that was. قال ما متأكد انه الحاجة دي حقيقة ولا ده خياله. I need to check. It could be my brother screaming for help. ممكن ده اخويا. اي الصوت وين؟ لكن يا اخو الله غايت شفت الامور دي بتنفع. I need to see if it could be my brother. هناك الكلام ده ولا وين؟
قاعد يقولي والله بجد صوت لا حول ولا قوة. يعني اقول شعريرة هناك في نور غايته. بسم الله يا الله. يو الغابة دي اي شي ممكن يطلع من هنا، اي شي من الشجرة ده ممكن يطلع. I don't like this. I don't like this at all. قربت اصل للكوخ، مع انه الكوخ اصلا حيكون سبب. الله الله الله، النور ماله. ها حافظنا على النور. الله يا اخوي تحت عمل لي مشاكل غايته. حنروح فيها شكلنا الاثنين. ده شنو ده؟ قال لك this my brother's backpack. ده شنطة اخوي. He must have been here. Weird. The pack is completely empty. الحقيبة فاضي، شكل في زول شالها. نهب مقتنيات الحقيبة. انا يا دوب عرفت ليه في الافلام لما يكون في مكان ما مسترد يمشوا ليه وبيمشوا ليه. اوبن اب اف بي اي اوبن اب. الله مظلم يا اخي المكان ده. بسم الله. اصهر وبان عليك الامان. بسم الله. شقة صغيرة ما فيها حاجة. بيجاي في هنا الباب ده بقدر اقفله. هاي اقفل الباب ده. دير شنو دير؟ قال لك ويل وات ذا هيل. Someone made a picture of my tent and my car. ده ذول قاعد يراقبني انا. بالله لا لا يا لا حول ولا قوة. صورني، صور العربية بتاعتي وصور الخيمة بتاعتي المظبطة. لا يا اخي الظلام ده شين خلاص، والنور ده كمان ما بيجيب الحاجات الا في وشك. لا انا امرق من هنا، انا امرق من هنا. الكلام ده ينفع مع البيت ده؟ ما في اي حاجة. ده شنو؟ بسم الله. قبضني ولا شنو؟ الحمد لله الباب غطاني. Your body was never found. بل يا جثتي اختفت تماما. بس كده اللعبة. يا اخي لكن ما شفت الحاجة دي شنو. طيب انا عدت اللعبة مرة اخرى عشان اشوف الجمب سكير. قبل كنت ورا الباب عشان كده ما شفت اي حاجة. الحاجة اللي فتحت الباب ايا كانت. فالمرة دي جينا عشان نتأكد. استكشف وش الصور. هاي في زول كان بعين. بسم الله. قبل ما كان قاعد. بسم الله ده ظهر جديد لا حول ولا قوة. لا حول ولا قوة إلا علم عمك كان قاعد يلاقي سريع كده كيف الله غايته. الجنب سكير كانت تستحق الإعادة والله. على كل حال ده كان فيديو اليوم. شكرا للمتابعة. إذا عجبك الفيديو ادينا لايك، وإذا ما مشترك اشترك. وشكرا.